خیریت ہے؟ ٹھیک ہو؟ اے ہن پیارے ساݙے نذیر احمد نمبردار ساݙے گاؤں دے، تاں اے ساݙے ویورز ہن۔ تے ولاگ شوٹ کریندے ہیں۔ ویورز کوں ٹائم ݙتی کھڑاں۔ اچھا۔ او بندے آمدے پئن، اپݨا نمبردار ہے۔ اچھا۔ ٹھیک ہے، دیرے تے ایݙوں نہ۔ ماشاءاللہ، ماموں نے نا خاص طور تے وݙے وݙے لیگ پیس پا تے ݙتے نے، اے ݙیکھو نا موٹیاں موٹیاں۔ ماشاءاللہ۔ خود وی کھاندا پئے۔ تاں باقی welcome back viewers, الحمدللہ پیارے بھائی ہوݨی نے ساکوں انوائٹ کیتا، کل انہاں دا ہک کارڈ آیا ساݙے کول، تاں ساݙے ماشاءاللہ۔ ہیلو السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں مہربان چیک، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مہربان چیک۔ ویورز، صبح صبح the time ہے تے ٹائم ہݨ تھیندا پئے پورے 10 دا۔ تاں اساں بالکل ریڈی تھی ڳئے ہیں، تاں بھائی ہوݨی وی ریڈی ہیں، چھوٹا بھائی قربان وی ریڈی ہے۔ اڄ اساں ویندے پئے ہیں ہک شادی تے، او شادی کیندی ہے؟ اساݙا ہک دوست ہے تے اساݙا فین وی ہے، تساں فین آکھ گھنو، ساݙی ویڈیو ݙیہدے، تاں انہاں نے بڑے شوق نال اساں کوں کارڈ پہنچائے، تاں انہاں دے کارڈ آئے کل، تاں انہاں دی شادی تے ہݨ اساں نہ شریک تھیوں نا، ولا فائدہ کائنی ویورز۔ تاں اساں ہݨ ویندے پئے ہیں شادی تے، تے شادی ونڄ کے کھمدیاں تے واپس آ کے، مطلب کہ جیڑھا ماحول اس دوستیں نال اڄ ضرور شیئر کرسوں۔ اڄ دی ویڈیو بڑی مزیدار تھیوݨ والی ہے۔ تے ویڈیو شروع تھیوݨ توں پہلے پہلے اساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کریندے اڄ دی مزیدار ویڈیو۔ Welcome back viewers, الحمدللہ پیارے بھائی ہوݨی نے ساکوں انوائٹ کیتا، کل انہاں دا ہک کارڈ آیا ساݙے کول۔ تاں ساݙے ماشاءاللہ ویورز ہن، ساکوں ٻہوں زیادہ سپورٹ ملدی پئی چولستان دی طرفوں۔ تے تھوڑا بہتا نا سین لازمی گھنسو ساݙی شادی دا۔ تاں الحمدللہ آئے ہیں، تاں ماشاءاللہ جی مبارکاں ہوون تاں شادی دا۔ باقی ساݙے واسطے وی دعا کرو، کیونکہ دولہے دی جیڑھی دعا ہے نا، او جلدی لڳ پوندی ہے۔ ساݙے واسطے خاص طور تے دعا کریسو، کیونکہ اڄ کل اساں وی او ٹرینڈ چلائی کھڑے ہیں۔ جی، جی، بالکل صحیح۔ تہاݙی شادی وی تھی ویسے۔ تھی ویسے انشاءاللہ تعالیٰ شادی۔ کیا سب خیریت؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ماشاءاللہ، ٻہوں ہی خوبصورت ماحول ہے تہاݙا سائیں۔ الحمدللہ۔ ویورز، الحمدللہ ہک شادی توں اساں واپس آ ڳئے ہیں۔ الحمدللہ انہاں نے انوائٹ کیتا تاں اساں کوں خوشی تھی، انہاں نال ملیاں، او وی خوش تھین کہ مہربان بھائی تساں تشریف گھن آئے وے، تہاݙا شکریہ ادا کریندے۔ یار جیڑھا اساں کوں پیار محبت ݙیوے نا، اساں سر جھکا ݙیندے ہیں۔ تاں الحمدللہ ہک ٻی شادی تے اساں کوں انوائٹ کیتے۔ جلوں، جلوں۔ جلو اپݨے ہک۔ یار، اساں کوں ٻی شادی تے ویور انوائٹ کیتے، انہاں دے واسطے ولاگ شوٹ کریندے ہیں۔ ویورز کوں ٹائم ݙتی کھڑاں۔ اچھا۔ او بندے آمدے پئن، اپݨا نمبردار ہے۔ اچھا۔ ٹھیک ہے، دیرے تے ایݙوں نہ جلدی سی ہوں۔ نمبردار دے کوئی دوست ہن؟ نمبردار دے کوئی دوست۔ چلو ٹھیک ہے، جلدے ہیں۔ تاں ویور اتھوں شادی نال تھی گھندے ہیں، تاں بھائی ہوݨی آہدے پئے نذیر نمبردار اساݙے گاؤں دے نا نمبردار ہن۔ تاں انہاں نے انوائٹ کیتے، انہاں نے آکھیا کہ اساݙے نا دوست آمدے پئن، تہاݙے فین ہن، تہاکوں ملݨ چاہندن۔ میں کہم جی حاضر، تہاݙا حکم، انشاءاللہ تعالیٰ ضرور آ ویسوں۔ تاں فی الحال اساں شادی تے ویندے، اتھاں جل کے تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ آؤ وے۔ تاں welcome back viewers, الحمدللہ اساں ہک شادی تاک اساں واپس آئے ہیں۔ تاں ݙوجھا انویٹیشن کل توں اساں کوں آیا، تاں بھائی ہوݨی نے ساکوں انوائٹ کیتا کہ تساں لازمی آمسو۔ تے عمران بھائی دی اڄ شادی ہے، تاں انہاں کوں مبارکاں ماشاءاللہ۔ تاں انہاں نے خاص طور تے انوائٹ کیتا کہ بھائی ہوݨی دا نا لازمی ولاگ بݨیسو تاکہ لوگ ݙیکھسن تاں اچھا پروٹوکول بݨ ویسے زبردست۔ الحمدللہ، دولہے توں تہاکوں ملوا کے دے، باقی اندر گیسٹ ٻیٹھے، انہاں توں تہاکوں ملوینا۔ زبردست کھانا وغیرہ کھاندے پن۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ٻیا سب خیریت تے؟ ٹھیک ہو؟ برالا، کیا حال ہے؟ برالا، توں ہر جگہ تے پہنچ ویندیں یار، خیال کر۔ السلام علیکم ماموں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ ماموں، ٹھیک ہو؟ ماشاءاللہ پیارے ماموں میاں امیر بخش جی۔ Keep it up. الحمدللہ، الحمدللہ، اوکے، ٹھیک ہے، ماشاءاللہ۔ ٻیا سب خیریت ہے بھائی؟ ٹھیک ہو؟ کیا حال بھائی؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ تاں ویورز، الحمدللہ شادی دا ٻہوں ہی اچھا پروگرام کیتے بھائی ہوݨی نے، تاں زبردست تھی ڳیا یار۔ تاں سارے جیڑھے مہمان ہن، روٹی وغیرہ کھاندے پن۔ باقی اکرم بھائی ٹھیک ہو؟ شکیل بھائی۔ ویورز، روٹی وغیرہ آ ڳئی ہے، تاں لیگ پیس مزے والے پن۔ جے تساں کھاݨے سب بسم اللہ۔ تاں ݙوجھی جیڑھی شفٹ نا اساں اتھے لیندے پئے، پہلی جیڑھی شفٹ او لائے ہیں 79 چک وچ۔ ماشاءاللہ اتھے وی روٹی دب تے کھادی ہے، باقی اتھاں وی روٹی کھاندے پئے ہاں۔ کیونکہ تاں ماموں جی ماشاءاللہ ماموں نے نا خاص طور تے وݙے وݙے لیگ پیس پا تے ݙتے نے، اے ݙیکھو نا موٹیاں موٹیاں، ماشاءاللہ خود وی کھاندا پئے۔ تاں باقی ویورز جے تساں کھاݨے سب بسم اللہ، اتھوں نال ہک نا موٹی جی بوٹی کھاندے ہاں، اے ݙیکھو زبردست ہے، مزہ آوے ماموں۔ ماموں، مزہ آ ڳیا ویور۔ جے تساں کھاݨے سب بسم اللہ، نہیں تاں ولا اساں روٹی تے کھاندے پئے ہاں۔ ویورز، اڄ میرا جیڑھا پیٹ ہے نا، تساں ݙیکھو، پہلے اتنا، ہݨ اتنا تھیا پئے، فل تھیا پئے ویور۔ ہک جگہ تے روٹی کھائے شادی تے، ݙوجھی جگہ تے کھائے ہاں۔ اے بوتل گھن تے ہے، بوتل ہے، پیپسی ہے؟ بوتل۔ اوئے ہوئے ہوئے۔ کوکا کولا۔ شکر لیندے ویور، پیݨ سب بسم اللہ۔ عمران، کیویں ٻی شادی کمنی؟ ہاں، حالی تاں ہک ٻی جگہ تے انویٹیشن ملے، ہݨ تھوڑی دیر توں ویسوں، اتھاں پتہ نہیں کیا ماحول ہوسے۔ باقی پیٹ سارے فل تھئے پن، بوتل پیندے پئے فی الحال۔ بوتل پیݨ سب بسم اللہ۔ تہاکوں پتہ ہوسے، تہاکوں پتہ ہک شادی کھا سننے کوں اکھیں دے رہ ڳئے سے، دیکھو پیٹ نہ سا فل ہوں۔ ولا کہندے پیار محبت واسطے تساں کھمسو، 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 کھمسو بس۔ بالکل۔ تاں ویورز، کیونکہ نا ہک بندہ نا انوائٹ کریندے نا، تاں او محبت ہوندی ہے، ٻیا کجھ کائنی ہوندا، ٹھیک ہے نا؟ تاں باقی انہاں دی محبت دا بے حد شکریہ۔ باقی بوتل پیندے پئے کیونکہ میرا پیٹ نا فل تھیا پئے، اے نہ ہووے ولا کم خراب تھی ونڄے ویورز، سمجھا کرو یار۔ Welcome back viewers, الحمدللہ، الحمدللہ۔ میں جس مہمان دا مطلب کہ ذکر کریندا پیاں، اساݙے گاؤں دے نمبردار نذیر بھائی، تاں اساں انہاں کول ونڄوں، لیکن جیڑھے ساݙے ویورز ہن، جیڑھے اساکوں ملݨ ہن، انہاں دی ہک چاہت ہئی کہ بھائی اساکوں انہاں دے گھر گھن ڄلو۔ تاں میں ٹھیک ہے، الحمدللہ۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ٻیا سݨاؤ، سب خیریت تے؟ ٹھیک ہو؟ اے ہن پیارے ساݙے نذیر احمد نمبردار ساݙے گاؤں دے، تاں اے ساݙے ویورز ہن۔ تاں بھائی اپݨا تعارف کرویسو۔ اویس بھائی؟ جی، ہیڈ فریز سے۔ ہیڈ فریز سے؟ جی ہاں۔ اچھا۔ امیر بخش، ہیڈ فریز سے۔ ہیڈ فریز سے۔ جی ہاں۔ اچھا، اپݨے چینل دا نام وی ݙسیسو؟ امیر چولستانی وائی ٹی۔ Y T? جی ہاں۔ انشاءاللہ تعالیٰ بھائی انہی دا ہک یوٹیوب چینل ہے، فیس بک پیج وی ہے؟ جی ہاں، فیس بک پیج وی ہے۔ کیا بݨیندے وے ولاگ، کیا دا تہاݙا کنٹینٹ ہے؟ کنٹینٹ ہے ولاگ، مطلب کہ اپݨی زندگی بارے ݙسݨا۔ اچھا، اپݨی زندگی دے بارے تساں وی؟ جی ہاں، لائف دے بارے جی۔ اچھا، صحیح ہے۔ تاں چینل دا نام کیا ہے؟ امیر چولستانی وائی ٹی۔ امیر چولستانی؟ Y T. Y T, Y T دے کیا مطلب ہے؟ یوٹیوب۔ یوٹیوب؟ جی ہاں۔ اچھا، او تاں ہے یوٹیوب والا چینل، انہوں وچ بݨائی کھڑی والا نا۔ میں کہیا یار، فیس بک تے جیڑھا ٹک ٹاک تے ہوں، وجہ توں۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ چک دے نمبردار ہن تاں انہاں دے طرفوں مطلب کہ تاں انہاں کوں میسج کیتا نا، ساݙا نمبر کائنی آ تہاݙے کول؟ یعنی ولا انہاں کوں میسج کیتے نمبردار کوں، تاں انہاں نے سارے کوں میسج کیتے صبح صبح کہ تساں نا کجھ میرے پیارے دوست آمدے پن، ویورز آمدے پن، انہاں نال تساں ملاقات کرنی ہے۔ تاں باقی بھائی، ٻیا کوئی حکم، کوئی دڑکا وغیرہ ہووے تاں ݙے ݙیو ساکوں۔ ٹھیک ہے، اوکے۔ الحمدللہ سارے جیڑھے بھائی ہن، ہݨ روانہ تھیندے پن، اساں گھنٹے توں 1.5 گھنٹہ اتھیں گپ شپ لائی ہے۔ تاں ماشاءاللہ بھائی، تاں الحمدللہ بھائی ہوݨی نے اپݨا ولاگ بݨائے۔ بھائی ہوݨی کوں نا تساں سپورٹ کریسو یار، انہاں نے نواں نواں یوٹیوب چینل بݨائے۔ وہ کیا نام ہے؟ امیر چولستانی۔ امیر چولستانی وائی ٹی۔ تاں ماشاءاللہ تھی ڳیا بھائی، انشاءاللہ تاں نیکسٹ ٹائم ضرور ملاقات تھیسے۔ ٹھیک ہے۔ ٹھیک بھائی، انشاءاللہ تعالیٰ نیکسٹ ٹائم ضرور ملاقات تھیسے، آمسوں انشاءاللہ تعالیٰ تہاݙی۔ تاں بھائی ہوݨی نے خاص طور تے آکھے تہاکوں دعوت تھی ڳئی، تاں انشاءاللہ تعالیٰ ضرور آمسوں انشاءاللہ۔ Welcome back viewers, الحمدللہ رات the time ہے تے میں ویڈیو اینڈ نہیں کر سکیا کیونکہ بعد وچ نا میں تھوڑا جیہا بزی تھی ڳیا، تاں ہݨ ویڈیو تے اینڈ کریندا پیاں۔ اڄ ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت ولاگ بݨے کیونکہ ݙو ݙو شادیاں وی بھگتائے سے، اوں توں علاوہ کجھ ویورز آئے ہن تاں انہاں نال وی ملاقات کیتی، تساں ویڈیو ݙٹھا ہوسو۔ اتھیں کریندے ساں اڄ دی ویڈیو اینڈ، جے اڄ دی ویڈیو سارے دوستوں کوں پسند آئی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔